Ҷумъаи оянда як ҷавон мегӯяд, ки модарам мегӯяд, ки агар касе ки зери пош агар хаф кунад, дар заминҳои ҷаннат мелушпад. Ина фатвои модараш. Ҳамон ҷавон шояд ки бечора ҳеҷ рӯзи ҷумъа дигар хаф накунад зери поша, ки ин заминҳои ҷаннат одама мелушпондааст. Ӯ ях аст заминаш. Ин гуна фатвоҳову ин гуна гуфторҳои он занҳо дар шумо аҳамият надиҳед. Ман барои шумо як ҳикоя мегӯям. Касе ки ҳамин ба гуфтори занаш мераваду пешвоҳоро гӯш намекунад, мегӯяд Хусрав зане дошт ба номи Ширин. Бо диққат бошен, ҷавонҳо. Хусрав зане дошт ба номи Ширин ва боре мегӯяд дар қаср нишаста буданд. Ба ногоҳ мегӯяд як моҳигире ба пеши Хусраву Ширин гузар кард ва азбаски мегӯяд ин Хусрави Парвиз мегуфтанд, ин Хусрав ки бисёр моҳиро дӯст медошт, ба ин моҳигир гуфт барои ман як моҳӣ деҳ. Як моҳии калонеро мегӯяд ин моҳигир дар пеши Хусрав гузошт ва Хусрав ки подшоҳ ки буд 4000 танга бароварда дар дасти моҳигир дод ва моҳигир ба ӯ дуо доду пушт гардониду аз қаср мехост ки берун шавад. Зани ӯ Ширин ба Хусрав чӣ гуфт? Гуфт шавҳар кори нодуруст кардӣ. Бин, шавҳар вақте ки аку ба гапи зан мекунад, чӣ ҷазо мегирад? Гуфт бисёр кори нодуруст кардӣ. Гуфт чӣ гуна? Гуфт ту як моҳигира гуфт дар бадали як моҳӣ 4000 танга додӣ. Гуфт ин хайр мешавад, залале надорад. Гуфт агар фардо як хизматгори ин қасри ту пеши ту ояд ва моҳона талаб кунад, ту агар 4000 танга ба ӯ диҳӣ, мегӯяд эй Хусрав, ман дар назди ту қадри ҳамон мисли ҳамон моҳигир қадр доштаам ки 4000 тангам додӣ. Агар кам диҳӣ, мегӯяд нахоҳ ки ман қадри ҳамон моҳигир дар назди ту қадр надошта бошам. Хусрав дарҳол дар ин гапи зан мегӯяд фирефта шуд ва гуфт рост мегӯӣ. Гуфт ман аллакай молро таслим кардам, беадабӣ мешавад ки вая файрод кардаву аз дасташ боз 4000 тангара гирам. Гуфт на, гуфт ина як кор мекунем, алҳол фарёдш кун ва ба ӯ бигӯ ки ин моҳие ки назди мо гузоштӣ нар аст ё мода. Агар гӯяд ки нар аст, бигӯ барои ман мода дар кор. Агар гӯяд мода ҳаст, бигӯ нар, ман моҳи нар мехӯрам. Ин саёд ки одами зирак буд, дар ҳол вақте ки фарёд кард, гуфт эй саёд, гуфт эй моҳигир, ин моҳие ки назди мо гузоштӣ нар аст ё мода? Гуфт Хусрав, гуфт худо туро раҳмату мағфират кунад, ин моҳие ки ман назди ту гузоштам ин хунасо ҳаст, нару мода ҳаст. Бисёр одами зирак буданд. Хусрав хушаш омад, бениҳоят мисли шумо вори ханда кард ва гуфт хазинадора гуфт 4000 тангаи дигараш тин. Гуфт 4000 тангаи дигарро гирифт. Тангаҳои он ченхай мисли оҳан буд, 8000 танга шуд. Болои гардан бор карду хост аз қаср берун шавад ки як тангаи ҳамон мегӯяд дар замин зад ва ҳамон 8000 тангара бо ҳамон вазни вазнин дар замин мегӯяд гузошту як тангара гирифт дар ҷайбаш андохт. Боз хост ки дар пушташ бор кунад ки ин кори ӯ ҳам ба Ширин хуш наомад, ба зани Хусрав. Гуфт Хусрав, гуфт ин саёда бин чӣ амали нозиште дорад. 8000 тангаш додем, як тангае ки дар замин афтид ҳамона хам шуда гирифт, нагузошт ки як ғуломи ту ҳамонта мегзарада ҳамонро гирад. Хусрав гуфт дар асл, гуфт ин қадар одами мумсик будааст. Фарёдш кард, гуфт инҷа биё, гуфт саёд, ман туро 8000 танга додум, ин қадар вазни вазнина, гуфт барои як танга шуда ӯро дар замин партофтиву یک تنگه را گرفتی، یک رحمی در وجود تو نبود. گفت خسرو گفت خدای مهربان گفت را غیرت زیادر بگرداند. تو میدانی که من برای چی این یک تنگه را گرفتم؟ گفت برای چی گرفتی؟ برای گفت در این تنگه صورت شما هست و در این طرفش گفت نام شما هست. من نگذاشتم که اگر این در زمین باشد این بی حرمتی می شود، نفر او را مثال زیر پا کند. خسرو باز خوشش آمد، گفت 4000 تنگه دیگر دهید. گفت 12000 تنگه این صیاد از پشت مصلحت زنش زلل دیدند. و چی گفتند؟ گفتند وای به حال کسی که با گپی زن چکار میکند، رفتار میکند، در عوض یک دو زلل میبیند. از این خاطر از شما هم خواهش میکنم که هر یک مسئله که شما میپرسین از پیشواهاتون پرسین. زنهای شما نه مدرسه خوانده است، زنهای شما نه آیت میفهمند، زنهای شما نه حدیث پیغمبر میفهمند. اونا چی میدانند که بین عید رمضان و عید قربان توی کردن درست است یا نه؟ لیکن من به شما میگویم که اگر این گونه تویهایی که این برادر حاجی کرده است از عرق نوشی باشد، از رقاصه باشد، از فسق و فساد باشد، از سخنهای لهو باشد، در تمام سال کردن این حرام است. نه یک بدی بین عید رمضان و عید قربان. تمام سال ده اگر شما کنین برای شما چی است؟ گناه پیدا میکند. خلاص. السلام علیکم داملای محترم، یک سوال دارم. آیا در توی آیت خواندن درست است یا نه؟ یا ختم قرآن کنم؟ زیرا میگویند که در خرسندی آیت خوانی مصیبت میارد. آفرین. عرق دادن مصیبت نمیارد. در $300 و $500 یک دختر فاحشه در بین حولی ما و شما پا میزند، مصیبت نمیارد. $1000 $2000 در یک سراینده از کیم کدام مکان گرفته میاریم، مصیبت نمیارد. دخترها را فتح میپوشانیم پیش حضرت امیرجان میبریم، مصیبت نمیارد. معرکه های سرخراجات و بی‌معنی که در خانه های ما و شما رخ میدهد، اینا مصیبت نمیارن و یک آیه قرآن که در معرکه خوانده شود مصیبت میارد. خودتان مقایسه کنین، مصیبت در آیت خواندن است یا مصیبت در این معرکه هایی که من یادآور شدم؟ خوش به حال آن برادری که در معرکه او صدای قرآن است. خوش به حال آن برادری که در توی او موعظه است. خوش به حال آن برادری که در خاندان اون ختم قرآن می شود. اینا برکات هستند. پیغمبر خدا میگوید ما من قوم یقومون من مجلس لم یذکر الله تعالی فی الا قام عن مثل جیفة الحمار. در کدام خانه که اگر توی شود، در کدام خانه که اگر نکاح شود، در کدام خانه که اگر خدایی شود، با اصطلاح امروزه که ما خدایی میگیم یعنی خیر احسان شود، اگر در اون خانه اگر امر معروف و نهی منکر نشود، اون مردم پیغمبر خدا گفتند اونها نعمتهای حلال کرده را نخوردند، اونها از اون شوربا و آش و میوجاتی که این بیچاره خریده است او را نخوردند، بلکه اینها از گوشت و پوست خر خورده و خسته خانه هاشون رفتند. در معرکه که اگر یاد خدا نشود، در معرکه که اگر یک حدیث پیغمبر خدا تحلیل نشود، اون معرکه را رسول اکرم با یک خری مرده تشبیه دادند. و او انسانی که $1000 و $2000 ده این نعمتها را برای مردم خریده است و گویا که این پول در یک راهی فسق و فساد حواله کرده است و در نزد خدا اجر ثواب نمیگیرد. این حدیث پیغمبر است، این یگان حدیث من نیست. و شما یقین دانید خدا سوره الحاق داره ما و شما پاره 30، شاید اکثر شما دانید، ثم لتسألن یومئذ عن النعیم. البته به البته اینجا نون نون ثقیله میگوید، نون تأکیدی است. ثم لتسألن، البته به البته خداوند در روز قیامت شما را از این نعمت ها میپرسد. عن النعیم، از این نعمت هایی که میخورین خداوند شما را میپرسد. ابن عباس خدا رحمت و مغفرتش کند، شاه مفسران، در تفسیر ابن کثیر میگوید که از کدام نعمت ها میپرسد خداوند؟ از ابن عباس پرسیدند کدام نعمت هاست؟ حضرت عباس چی گفتند؟ از گوش، از چشم، از دهان، از دستها، اینا نعمتی هستند که خدا بر ما داد و از اینها در روز قیامت خداوند میپرسد که اینها را ما در کدام راه صرف کردیم. حضرت سعدی چی میگوید؟ چشم از برای دیدن آیات قدرت است. بیایید یک نظر کنیم که همین نعمتهای خدا داده است، این چشم برای تماشا کردن همون فسق فساد است یا برای یگان چیز دیگر است؟ بیاین سعدی را گوش کنین. چشم از برای دیدن آیات قدرت است. آیات گفتن نشانه ها. شما میگید با این چشم این آسمانی بی کنار تماشا کنین، شما با این چشم این آسمانی بی ستون تماشا کنین، شما با این چشم این ستاره هایی که از زمین دیده کلان هستند و یکدیگر قطع حرکت دارن و با یکدیگر نمیرسن، این قدرت ها را مشاهده کنین. با این چشم شما این بحرها در نظر کنین که این قدر حیوان ها در داخل او رزق روزی یافته خورده ایستادند، اینها را شما نظر کنین. این چشم برای او هست، میگوید این چشم برای او است که شما قدم زنان مسجد بیایید. چشم از برای دیدن آیات قدرت است. گوش از پی شنیدن اخبار حکمت است. این گوش ها میگه باید که حکمت شنوند، اینها باید آیت قرآن شنوند، اینها باید موعظه را شنوند، اینها باید که پند و نصیحت شنوند. در آخر چی گفت سعدی؟ بین چی یک سخت برای کسانی که این گوش و این چشم، این گوش و این چشم اگر در راه خودش صرف نشود چی میگوید؟ هرگر که حق نبیند و حق نشنود کسی، آن چشمی که حقیقت نمیبیند، آن گوشی که حقیقت را نمیشنود، هرگر که حق نبیند و حق نشنود کسی، کور و کر است بلکه از آنم فروتر است. وای کور است، وای کر است، بلکه از اونم دیده پستر است. خدا در قرآن میگه، سوره اعراف است والله اعلم یا انفال است، اولئک کالانعام بل هم اضلوا اولئک هم الغافلون. این کسانی که این اعضاها را در راه نادرست صرف میکنن، اینها اولئک کالانعام، انعام گفته چارپا را میگن، اینها گفت مثل چارپایان هستند. بل هم اضلوا، اینا از چارپای ها هم دیده پستر هستند. اولئک هم الغافلون، این کسانی که این اعضاها را در راه نادرست صرف میکنن، اینا از حیوان هم دیده پستر و در غفلت هستند. خدا میگوید البته در توی خانه آیت خواندن مصیبت نمیارد، بلکه این کارهای ناروا و نادرست و این معرکه های سیر خراجات و سیر اسراف شما برای شما مصیبت میارد. یک مصیبت شمین است که شما را قرضدار میکند. دیگر مصیبت شمین است که فرزندهای شما را در بدر کرده است، بیچاره در ملک‌های غریبی کار کرده ایستادند. السلام علیکم داملای عزیز و گرامی، خدا شما را عمری دراز و تنی صحت دهد که ما از شما بی نهایت استفاده زیاد میبریم. درباره ثواب صلوات چی ثوابی دارد؟ من هر روز 100 بار صلوات میگویم. التماس برای من چیزی خبر دهید. عبدالرحمن ابن عوف یکی از صحابه پیغمبر است، بسیار آدمی با دولت بودند. میگوید باری میگوید به پیش یک درختزار خرما گذشتم، نگاه کردم که حبیب خدا پیشانی مبارک در زمین گذاشتگی بود، سجده داشت. ایستادم کی حبیب خدا سرش را می بردارد. عبدالرحمن ابن عوف میگوید مانده شدم، حبیب خدا سرش نمی برداشت. فکر کردم که این جان حبیب خدا به آسمان پرواز کرده باشد، یا تصور کردم که از قالب حبیب خدا جان جدا شده باشد. بعد میگد مدت دراز حبیب خدا سرش را برداشت و با او سلام کردم و گفتم ای حبیب خدا، اینقدر سجده طولانی کردی. میگوید گفت الحال در سجده بودم که جبرائیل آمده بود، با جبرائیل امین صحبت داشتم و از نزد پروردگار آمد و بر من سلام فرستاد و بعد سلام گفت که با رسول خدا برسان که من صل علیک صلیت علیه فسجدت شکرا لله. در حالت سجده بودم که جبرائیل آمد و گفت ای حبیب خدا، از پروردگار به تو سلام آوردم. و بعد سلام گفت که به تمام امتهات خبر بده که کدام اونها اگر گویند که اللهم صل علی محمد یا گویند که صلی الله علیک یا رسول الله یا گویند که درود و رحمت باد بر رسول خدا، صلیت علیه، من که پروردگار اونها هستم، من 10 رحمت در نامه اعمال اونها می نویسم. فسجدت شکرا لله. من این سجده طولانی یک سجده شکرانه بود که این مرحمت الهی را ببین که کسی که بر من صلوات میفرستد خداوند بر او 10 صلوات میفرستد. این سجده طولانی من بهر این بود. یعنی کسانی که اگر با رسول اکرم صلوات میفرستند تصور کنند که از نزد پروردگار در هر صلواتشان 10 ثواب، 10 ثواب و 10 رحمت الهی در نامه اعمالشان کتابت می شود. پیغمبر خدا میگوید البخیل من ذکرت عنده فلم یصلی علیه. بخیل ترین شما کی هست؟ بخیل ترین شما آن کسی هست که نام من در همون معرکه یاد شود و وی در روح من وی بر جسد من صلوات نفرستد. وی بخیلترین امت من در بین امت من هست. خوش به حال آن برادرانی که دائم صلوات میفرستند. یک عبدالحمید گفتگی عبدالواحد ابن زید میگوید حج رفتم، در حج میگوید یک جوانی را دیدم که هر گاهی که هر پهلو میگشت میگفت اللهم صل علی محمد، میخیست اللهم صل علی محمد، مینشست اللهم صل علی محمد. من گفتم این قدر تو صلوات پیغمبر را زیاد میگویی؟ گفت این یک سیره دارد ای عبدالواحد، من سال گذشته با همراهی پدرم حج آمدم و در همین نصف راه بودیم که پدرم از حیات گذشتند. شب شد، نگاه میکنم که همون چهره نورانی که پدر من داشت، چهره پدرم به سیاهی مبدل گشت. چهره پدرم به نهایت سیاه شد. خیلی غمگین شدم، زیرا سبب سیاهی این سبب یگان بدبختی می شود. چرا چهره پدر من سیاه شد؟ من که دائم صلوات می گفتم و همه وقت که این عادت من بود، وظیفه من که بود، شب میگه در خواب نگاه کردم یک مرد خیلی زیبای نزد من آمد و من پرسان کردم ای دوستی خدا شما کی هستین؟ گفت من رسول خدا صلی الله علیه و آله و سلم هستم و آمدم و این چهره سیاهی که در پدر تو پیدا شد و تو را غمگین گردانید، برای آنی که تو دائم بر من صلوات میفرستی، من از پروردگار خود طلب کردم که روی چهره این فرزنده که دائم صلوات میگوید، چهره این پروردگار را با اصل خودش مبدل بگردان. و مرا پروردگارم اجازت داد و الحال من مسح در بالای چهره پدر تو کردم و چهره پدر تو مثل اوله شد. از خاطر چی؟ از خاطر که تو دائم در زبانت اللهم صل علی محمد و علی آل محمد داری. از این خاطر این وظیفه هر کدام ما و شما هست. بزم این صلوات گفتن باز با سنت های پیغمبرم چند زدن در کار. فقط صلوات چگویم و لیکن به سنت هاش اهمیت ندهیم، این معنی نداره. محبت باید جدی باشد. از روی محبت میگوی. حضرت امام ازهری را پرسیدند ما معنا محبت العبد لله و للرسول؟ ای عالم زمان، کسی گوید که من پیغمبر خدا را دوست میدارم، کسی گوید همین خدایی که مرا خلق کرده است دوستش میدارم، آیا ویا باور کنیم یا نه؟ امام ازهری گفتند اینجا گفت یک تجربه هست برای آنه که وی شما فهمین که وی دروغگو هست، وی از روی زبان میگوید یا از تحت دل. اینجا گفت امرش همین است که الطاعة لهما والاتیان فی امرهما. نگاه کنین که آیا وی پیرو قرآن و پیرو حدیث های پیغمبر هست یا نه. اگر آن چیزی که خدا گفته است، آن چیزی که پیغمبر گفته است، اگر عمل کننده باشد، یقین دانین که وی محب خدا و محب پیغمبر است. لیکن اگر گوید من خدا را دوست می‌دارم، پیغمبر را دوست می‌دارم، اینا مرحمت نگاه کنین که رفتم حج کردم، 3-4 هزار دلار صرف کردم، یکی وقتی معرکش از عرق نوشی و وقتی که اگر در خانهش فسق فساد شود، ویا کی باور میکنه؟ کی باور میکنه؟ آدم مسلمان باور نمیکنه. و آخر دعوانا عن الحمد لله رب العالمین. انشاءالله ما با شما باز مگرم سوال جواب کنیم، زیرا بینهایت سوالهای زیاد است و سوالهای هستن باور کن از موضوعهای جمعه را دیده مهم هستند. اگرچه موضوعهای ما در پیش هستند، انشاءالله با شما باشیم، زنده و سلامت باشیم. فقط شما دعا کنین که خداوند عمر ما را دراز گرداند و تن صحت بر ما نصیب گرداند. انشاءالله هر یک خواسته که از شما باشد و هر یک موعظه که یعنی قوت ما در او میرسیدگی باشد، ما به سمع شما انشاءالله حقیقت چه میرسانم. لیکن این سوال هایی که الحال در خاندان دارم، به کمش یک 50 سوال دیگر در خانه است، همه آنها جواب میگوید. لیکن بعضی سوال ها را من جواب نمیگویم. کسی که فهمد که سوالش جواب نشد، وی بر من مراجعت کند، زیرا وی بین این مجلس نیست. سوالای هستند که معنی ندارند، سوالای هستند که یک سوالی نمی یک کوچگی هستند. مثال همین پیاز به پاد به شطه بزنید چیکار میکنه؟ یا که مثال دیگر یک مسئله هایی که هیچ حاجت نیست اونها را جواب گفتن. ما همون مسئله های جدی و اساسیش را جواب میگوییم. اینجا در یک قطار برادرها در این مسجد ما یاردم کردن. از آن جمله یک برادرمان جمعه پیشین ابراهیم از دوشنبه یک بلندگویک آورد که اینجا در نزد من ایستادگی هست. فراموش کردیم دعاش کنیم، دعا بتیم. کسان از دوشنبه زیارت آمده بودند. و یک برادر دیگر هم در بازار گوشت میفروشند که چند بار یاردم ها در این مسجد کردند. اون برادرم در حقش دعا میکنیم. و اینجا نام هایی که هست مثل اکای محمدالله از این محله ما نزدیکتر بالاتر، اینم یاردم خوشت دراز کردن در این مسجد. برادرمان قوت بچه حاجی شریف از کاریز. خب و این صندوق خیریه که داریم، اینم الحمدلله که از اینم خیلی کمک‌های زیاد علاکه در دادن معاش این مسجد، در این تعمیر مسجد صرف شده ایستادند. یعنی کسانی که مبلغ های زیاد نمیتونن داده، میتونن که با هم مبلغ های کمی که دارن در همون صندوق خیریه انشاءالله هر کس موافق همون قوتش در نزد پروردگار ثواب میگیرن. اگر همون آدم هایی که دست نارسن لیکن نیت های نیک دارن، میگوید اگر من مثل فلانی اگر دولت داشته باشم، من این مسجد مثال خودم، بسیاری بچه‌ای هستند باور کنید به خدا قسم میخورد که اگر من دولت داشته باشم همگیش در راه خدا صرف میکنم، لیکن چیکار کنم که دولت ندارم. انشاءالله وای به نیتش، به همون نیت نیکی که دارد، به همون نیت نیکش موفق میشود. شما اگرچه بعضی پولم که نداشته باشین، فقط دعا کنین در هر نمازتان که خداوند همین عمارت‌های مسجد کسی مانع نشود. برای دشمن‌های مسجد هم زیاد هستند، ناخواهان مسجد هم زیاد هستند. کاری کن، دعا کن که خدا دلی اونها را هم نرم کنه. یک نفری میگه در عراق میگذشت، مردم عراق بسیار بیچاره کم بغل بودند. گذشت میگوید دید حال مردم که بی نهایت خراب است، مردم حتی یک تیکه نان نمیابند که خورند. و این مرد چی گفت؟ گفت اگر پروردگارا این کوهی بلندی که در پیش من است، اگر همین به گندم مبدل کنی، قسم به عظمتیت که همین در مردم عراق تسلیم میکنم. میگوید یک ندای از آسمان آمد که ای فلانی، در نامه اعمال تو صدقه کردن مثل این کوه گندم نویسانده شد، زیرا نیت تو نیت نیک بود. اون برادرانی که البته ندارن قوت لیکن نیتشان خیر است، انشاءالله برابر همون کسانی که سوم میدهند، مسجدها تعمیر میکنن، ثواب میگیرن از روی نیت نیکشان. فقط بدخواه نباشین، فقط نگوین که این قدر مسجد زیاد شد، مسجدی بسیار چی در کار؟ مسجدی بسیار در کار است. مسجد جای تعلیم است، مسجد جای یک تربیه است. در مسجد الحال شما آمده اشتراک کردین، چی زلل دیدین؟ یگانه جایی هست که دلهای شما نرم می شود، دلهای شما آرام می گیرد. یک هفته اینه همون تمامی وزنینی ها و ماندگی های شما همه گم می شود. رسول اکرم میگوید لکل شیء ثقالة و ثقالة القلوب ذکر الله عز وجل. هر یک دل زنگ میزند، لیکن برای هر یک و هر یک آلت های دنیایی هم زنگ میزند، مثل آهن زنگ میزند، لیکن یک پاره نجدک هم میگیرن، همون زنگ میشکن تازه میکنن. رسول اکرم گفت دلها هم زنگ میزند، لیکن دلهای زنگ زده را چی تازه میکند؟ ذکر الله عز وجل. فقط پند موعظه، فقط یاد خدا، فقط خواندن قرآن زنگ دل دور میکند. یگانه مسجد جایی هست که در دوام یک ساعت زنگ های دل شما را همش میخورد، نابود میکند.